السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ پسنی کے علاقے گانو کلانچ میں مبینہ طور پر لوگوں کے مال مویشیوں کو چھینا جا رہا ہے۔ متاثرین کا پسنی پریس کلب کے سامنے احتجاجی مظاہرہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما لیاقت عیسیٰ، عیسیٰ پنڈو اور کودائیانی ہمے کہ مردم ہستاں، دشت کودائی گڈان ءَ، و آئیگاں شپ نیما مئے مردمانی سر حملہ کنگایاں، مئے مردمانی پس و مال و دلوتاں برگایاں۔ و مئے علاقہ نام گانو کلانچ، ادا حملہ کنگایاں، مئے پس و مال و دلوتاں برگایاں۔ اے باید چو مبیت، مارا ہم حقے ہستے، ما یک علاقے توکا ہفت پشت ما ہمے علاقہ تا نشتگاں۔ اور مئے مردم و کاراں کسے ءَ اے وڑ نہ گوشتا کہ مارا چدو پیشتر کسے ءَ تنگ کرتا، بلے مرچی 2020، 22 و 23 کہ لگتگا، مرچی آیانی مردم آئیگایاں مئے لوگانی تہا اور شپ نیما است پساں چست کنگایاں مردمانی ءَ اور مردم کشیں دیما مان تراں۔ آ اے گپا جننگوں کہ اے مئے بوہراں، اے چونیں بوہرے کہ مرچی مارا گرگ بوگائیں۔ 200 سالا چہ ساری و کسا بوہر نہ داتا، دا کلانچ توکا ما اے چیز نہ اش کرتا۔ اور ہمے سئے و چار روچا پیسر کہ ہستیں مومنی لوگا اتکگاں، آئی شپ نیما دور کرتا، گاڑی آرتا، بالکل آئی لوگ ہمے دپا اوشتارینتا، دپا اوشتارینتا ایشی گاڑی آرا اور دور کرتا، ایشی گتا پسا، ایشی کہ وتی پس نہ داتا، نو ایشاں گوشتا ما تی جندا بریں۔ اور جندا برگا ٹیم با درائیں ہما علاقہ ہرچی کہ جنین ہستا، ہما جنین آدم آتا، مومنار بچائینتا، ایشی آ چے پدا باقی مومنار دھمکی داتا، باتیں دھمکی داتا کہ اور ہما مئے مردم لوگ دل ترکا تننگتا کہ پدا مئے مردم ڈنا رو آئے دگہ چیزے مکنا۔ اور آدم ترا دنانی لوگی بوتا اکیلا، آئی کرا، اے روچا آئی ہما مردیں آدم موجود نہ بوتا، آئی لوگا ہتگاں، آئی گاڑی ہما چکانی وابجا سرا گوشی منی آنی آرتگے۔ اور آئی ہمیں یکے پس عیدی بوتا، ایشی منی چکانی گد پچ بوتا۔ اور ہمیں یکیں پسارا چست کرتا برتگے۔ من گوشتا تو منی پسا برگا ئے، منی اگہ مردیں آدم بیت مرا جان۔ آئی گوشتا تی مردیں آدم کئے تو بیا منی کرا۔ تو دشت کودائی ترا ما پجا نیار، مئے جنیں آدم چطور تی دیما کپتا کنے۔ اور تو اے وڑا آئیگا ئے مئے لوگانی تا ہستے مئے گد دیگا، ادا غیرت مسئلہ ہے کہتے۔ ما ترا پجا نیار، مئے ہچ وڑیں رشتہ گوں تی لوڑا نیستے۔ تا شپا منی لوگانی سرا حملہ کرتا، منی پس و مالانی سرا۔ من یک غریبیں مردمے ہوں۔ دیما ہستیں اگر وزیر حمل صاحب ہیں، سید میار جان ہیں، آدگہ کر و کشی ہیں، اگر افسراں، اگر ڈی سی آں، اگر ناظم آں، مرد کہ ڈارک مئے پسانی توکا حملہ ہے کہ مارا دکو داں۔ مرد بھی ہمیں گپا گوشگا ہیں، دیما ہستیں ناظم من وت، ڈی سی من وت، کمشنر من وت، جج من وت، ہر جاہ ریت برت۔